لچین دمجمر شش جارکیه مجوره پیشکش بکن اما ایجا سرنوچیان دست بی بکن. خبرکار عبدالرحمن اپو اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریا سپاسیا تواهی عالی و کساتی سیاسی و چین و تویجین روجاوای کردستانی کرد که به گرمی پیروزباهی سربستبردان آوی کرن. امریکا و چند خالک چافدیری لسر سینور هفبشی ترکیه و روجاوای کردستان درست بکه. پیاده و چکدارن خواهج شداد وکشینه. و پشتی برینا چند سالان جه روزنامه این سر به رژیم اسد و وکه جاران و گریان باجار حسکی. شروعکارین سیاسی این کرد دبیجن پککی و پیاده تجاران پابندی بری کپتنان نبون و نابن. دوباره سلاف ایرو دمجمر 11 و نیو بری نیو رو سروک مسعود بارزانی به سروکاتی شاندکه کو مسرور بارزانی آزاد برواری دکتر امید صباح و مسعود حیدر پیک هاتبو گهشت بغداد و جالی محمد حلبوسی سروکی انجمن نونرین عراقی و هادی العامری سروکی هف پیمانی الفتح و چند وزیر و برپرسیار کدن پیشوازی لحاظ کرد. سروک مسعود بارزانی به سردانکی گهشت بغدای و دیکم وستگاه سردان خود لگل عادل عبدالمهدی سروک وزیر عراقی جویا بریاره لگل چند برپرسیارن دن ین پل بلند عراقی بجوه ایرو دمجمیر 11 و نیو بری نیورو سروک مسعود بارزانی به سروکاتیا شاندکی کوجه مسرور بارزانی آزاد برواری دکتر امید صباح مسعود حیدر پیک هاتبو گهشت بغدای جعالی محمد حلبوسی سروک انجمن نونرین عراقی هادی العامری سروک هف پیمانی الفتح و چند وزیر و برپرسیارکی دن پیشوازی لحاطه کرن. پشتی دمک کرد کو لفروکخانه ایمان لبارگاه انجمن وزیر عراقی جعالی عادل عبدالمهدی سروک وزیر عراقی و پیشوازی لسروک بارزانی و شاندا پیرا هات کرن جوینک هاتل درخستن. جعالی خواه دکتر ویان صبری سروکا فراکسیونا پارتی دموکراتی کردستان لانجمن نونرین عراقی راگهاند کو آرمانج جسردانا سروک بارزانی بو بغدای پشتوانی کرنه لکابینه نوی حکومت عراقی اروها تکس کرنل سر بناماین شراکت و کاری هفوشی پیک و درباس کرن و چار سر کرنا قیران نورا بغداد و هوليريا. هر لگوری هاتیا راگهاندن جبلی عادل عبدالمهدی سروک وزیر عراقی سروک مسعود بارزانی والگل محمد الحلبوسی سروک انجمن نونرین عراقی نوری المالکی سروک پارتیا دعوة عمار الحكيم سروك روطة الحكمة وهادي العامري سروك هفيمانيا الفتح بجفا لغوري زانياريان دقشتا سروك بارزاني بو بغداي ودارخصنا جفينان لقل پایدارن بغداي سروك بارزاني و مافن دستوريين هريما كردستاني پرسا آساي کرنا روشا نفچين كردستاني ين دروي ريوبريا هريما كردستاني وچار سر کرنا كشه نوبرا هوليرو بغدادي دا گوتو بيش بكا. اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریا عبدالرحمن اپو د داخویانی اکیده سپاسیا همی آلیین سیاسی و پارتی و کساتین کو پیروزباهی سربستبردان آوید زندان پیاده ده کرین دکن. السري داد بيجم قالك اسباسيا مكتبة سياسية بارتي ديمقراطي كردستان سوريا دكم اف ناس ناما او ناما بريكرن قالك بغايا خوشة بيروز بي و لمن ولوا اف ناما و بيليت وكيد بي آدن از سباسيا ملتي مدكم قلي مدكم قهيرو دركتن بيشوازيا من بني يكون يعني تشل فر القامش لود بي تشل قرقيلا كيد بي مراج بالملتي كرد مرات تشلكي مرة نابوش ماما ملتكي مصدومة يعني از سباسيا سروك برزاني دكم سروكا انا توا كرد هيرو نامك جبو مريكر افجي تشكي قلق بهايا افقابك ديرو كيا يعني وكيد بجارايا كم هرو تشتكي هانا درد خيني ودردكي هرو هاجي جبو ائتلافي اسباسيا وانا دكم قو داخيانيك جبو مدرخستنا اسباسيا وانا جي دكم هروها از حمي جماوري ولا انقرب انجمانا نشتواني كردي وحمي كسن قو بشدار بنا لبني يكون أملت بلي مش تاركي
براستيجي أفجي شانازية يقول ملتي ما ملتي كرد وفدارة وإن شاء الله أم القربة وارية ملتي بن سباسياك مبتيبتي هيا وكيد بن جج هفالت مرة هفالة من بارتي ديمقراطي كردستان سوريا أبي شوازي مكرنا جرجع ولي قدر كتما حتى رجع داوية أجوانا بيجم سباس والبرايمن أدناف ملتي خدمة أدناف خداني خدمة اف قافي وقا كري قالك بيروزا هرو هاجي از بيجم حمي بارتين سياسي را حمي كساتين سياسي ايكو جفادنا معاناتنا وقارب الوارن خابيقنا بنيكون وبيشوازي مبكن وحمي اخافتن وانا لبو او جبو من واكيد بيأكرنا اسباسيا وانا كم ياكو بياكو ابراستيجي هستا دلا يعني قلنا ولو بي وحسكنا ونجمراتنا بي ولو ندبي بس هب في خيايا روشا مدنا ونادا قلكي مازرة واسباسيا ونادكم حمي آدن سروكاتيا انجمانا نشماني كردي بطايبت نامك مجوانا جهيا هذا سباس ورا وخديت تشتيوا بمرة كري كسي دلنا كري واز شير شانازم قلك شانازم امير سر بريكي بمنن حتى داوية ريكا برزاني نمر ريكا بيروزة هوا بيشا رجا كردي بسريبك ارتشا ترکیه جارک دن گوندوار قامش لو به چکن سوگ آرمانج کر بیکو تو زیانین جانی بکوین لگوری زانیارین آرکی ارتشا ترکیه گوند خراب کرد یه سینوری لگوندوار قامش لو آرمانج کر و او یک بوا صدما مترسیا خلکین دوری تبیکو زیان بتنه مادی بون ارتشا ترکیه جداوی حیوا بوری ده دست به آرمانج کرنا دورین سینورین کردستان سوریه کریه مینا گوندوار کوبانه و گریسپی و تربسپی و سری کانیه و قامشت و گلک جاران جی زیان جانی جی کتبون شاندکه فرماندهین لشکر روش به سروکاتی عقید فرحان دشتانی ده چهارشنبه سردان آرخستان زاخو یا پارتیا دموکراتا کردستان سوریا لباجار زاخو کر شاندا فرماندهین لشکر روش به سروکاتی فرمانده هزاسی عقید فرحان دشتانی و جیگیری وی عقید حسین حمزه و هجمارک افسرین دن ین لشکر روش پیک دهات و جالی هوشنگ سمگامور اندام کمیتان آوندی و برپرس رخستان زاخو یا پدکسی و اندام انجمن هریمی و هاتنه پیشوازی کرن هر دو آلیان ده سردانی در روشا کردستان سوریه و پیشهاتین داوی و روشا لشکر روژو و رولا وانیا گرنگ ده شهری لدجی هریما کردستانی ده گنگشه کرن. وزیر برگیری امریکا جیمز ماتیس راگهاند کو او خالین جافدیری لسر سینوری کردستان سوریه به ترکیه و آوا بکن و اوی گاوکش بو ریگری لرودانا شر دنافبرا چکدارین سوریا دموکراتیکین بسر پیاده و ارتشا ترکیه ده لدوری سینوری به. هندک جدرن خوجهیج کردستان سوریه راگهاندن گو امریکاوی خالن چافدریه لسر سینور کردستان سوریه به ترکیه را آوا بکه جبوره گریه لرودانا شر دنافبرا چکدارین پیاده و ترکیه گو او لسر زاره وزیر برگری امریکا جیمز ماتیس جی هاتیه تکس کرن. هر لگوری زانیاریین آرکه گو بلاف کرن نافندین چافدریه لسر سینور کردستان سوریه هات پشتی رکفتن کش آلی امریکا و فرانسه و بریتانیا لگل پیده لگوند عین عیسا لگوند دواری رقایه. افریکفتن تی پشتی گو ارتشا ترکیه هفمانی ناف دولتی آل دیجی داعشی آگادار کرن گو چکدارن پیده او دست به تقین و ایریشه دکن لسر آلی ترکی لوما افریکفتن هاتا امزه کرن. وزیر برگریه امریکا جیمز ماتیس جی راگهاند بو گو اوی خالن چافدریه لهندک دوران لسر سینور سوریه به ترکیه را بلاف بکن و دیار کر گو ارمان جوان او ریگری لرودان شروپف چونان دناورا چکدارن پیده و ارتشا ترکیه. ماتیس هروها دیار کر گو امریکا هول دده گو همی مترسین لسر ترکیه بشوپینه و دا دیار کرن گو پیوندیه که وان یا زندیب ارتشا ترکیه را هبه بریا سینور.
ماتیس اشکره کرد گو اف شر ناورا هردو آلیان ده زرارا وی لسر شر رخصتنا داعشی هیا و سربار کرو گوت گو هزن وان ین لسوریه دیکارن به وی کاری رابن و تو دمین دستنی شانکریش و براب کرنا خالین چاودریه نینه. اف یک اتی پشتی گو ترکیه رخنین مازن الامریکا کره پشتی بلافبونا وینین تایبت ین برپرسن لشکری امریکی لگل چکدارین پیاده لکردستان سوریه و هیوی کرن گو اف هما هنگید ناورا وانده بزوترین دم ور راوستاندن. چافدریین کو امریکا و بهماهنگی لگل ترکیه و لسرسینور کردستان سوری به ترکیه را آوا بکن ما میبندری عبدالباسط حمو جیگر سروکی هفپیمان اجتماعی یا اپوزیسیون سوری کریه ما مستر عبدالباسط ابدامات باش باش اف گاوا امریکی کو هماهنگی لگل ترکیه بکن و خالین چافدری آوا بکن تو چاد خوینه بريارتش بن باش بو تماشبانا اف اتفاقك زودت نابرات تركيا وامريكا دا بردواما وهلبت برياويجينا كوكيها وندي داما داويدا نزيكبونك باش نابرات تركيا وامريكا والهفكرنك كرنا او ركفتنا من بجيدا قالك خال هنا جواناجي هلبت تركيا دخوازي دهيلا رجلاتي فراد رجي وكشاوا لهفكرنك لالي من وجه لواري جابي هلبت او تشتيقو ايو امريكا رادقيني وزير برلمانيا امريكا هلبت تشتي جديمه واتفاقن براكتيكي دات بشروجي دا وي بيك بين وبتايبت جي بيشتيقو كوميتا دستوري بيل داخستن وجواتا آستانا 28 و 20 مهيفي مهيد ديل داخستن او تشتيقو هاتي لهفكرن وبت براكتيكي دات دست جيب في واباناجي براسي تشتيقو او دولت الهدكن في بيك بي او شي تيخستن جهيلا كسن بيادي وغير بيادي دوي بجديد با مثلا ميزاني او اتفاقات وا دولتا نابرا روسيا وتركيا دا قالك نزيكمون شيبو نابرا امريكا وروسيا تركيا دا جي او نزيكمون جبرگو دوي كوميتا دستوري براغاندن وايران دربي ليستكي دركبي تدبينك واف نمونه باجار من بجه تي بجه كرن لدافرين دن هلبت تشتي بغشارتي جي هنا وتشتي خياي جي هنا تزاني سياسات برجواندين و دولتا تشنا دا نزيكي هفن درنا دا جي ترسي هفن اوانا لي تسروشا باكور سورياي بهوا غريباية يعني ايرو دما ادلبي جي لهودكن واغربستك دمكي تيك يعني نمادمي بداوامي بميني بشتي استانا بهورم واتفاقات ديجي باكوري سوريا الالي رجلات فراجي دسبه وانا جي دولتين امريكا وروسيا قال تركيا جي بيغمان دولتك خدي سينوري هندري سوريا 800 كيلومتر نممكن باكثر ما اظن باكوري سوريا ده كس تجاوزاوي بكي او جي استراتيجية وهي وسياسات وأطماع وأهداف ويجي هنا لدفردا كرد وغير كرد أما كرد شوا كاربن دوا برجواندي دوا هركفتنا دا شوا لو شاخويا كرد برجواندي كرد باريزن لبن ناكوكي قربانيين سياسات برجواندين واخلكي وإيرو الهدك باشا دوي هفكي شيء دا جهة بياديتشيا دهمان دمي دا جهة عاليين دنيين كرد شنه ين كردي يعني او اداره ذاتي دندر عفرين دنما او اداره ذاتيه رادغان ديرو بتر دهاري ماده يعني كوباني وحمر غريسبي حتى الجزيره وامريكا جي اف خالين دانين هلبت دسبيكا ممكن جماغو تشتن نرغوري امريكا بين تركيا بين البت بمبارانك شبه ونهاجي هولدان تركيا تشدبن اباناجي وك سيناريو دسبيكا يعني تشتي غودبي راسي جرك نوكا مثلا روسيا ودما عفريني هنا كيقولوا بكشت بشت جوه خبر جرين يبر إيرو بلانك تمشي والهفكرنك هيا وبرجوان دي بعد دولتها إيرو نزيكي هفت شيبونا وتشنا دجي هي الهاب نكنا ليه باكوري سوريا زبهورن بهتر نقشال هفكرنا زيدا باش دبيت نابرا زمينك باش ترجد نابرا أمريكا وروسيا دبي بلكي حتى رادايا كي تدمري وصحراء تدمري يبرقوا أو بترول وتشتدي هنا
هناكي بلكي حتى داوي الهبنا كنا لي دماغو اب تشتي باكور سوريا قشتي بابغن وإيران تيك بابي وناخذن إيران لحسينوري عراقي جي قش بابي وتايبت جي هندرد باشور السورياي إيرو أف سياسة واستراتيجية أمريكي دخوازي وروسيا جي تناخوني كار إيراني يعني زعيم بكد هندرد سوريا تولو إيران دحمو بيش حمو شوايا هندرد سوريا دا حاضرة وهابونا ويجي خورتا جي تولو دواري رشكري دا دخوازن ويتنبكن بدواري جواكي دا دواري ديني أولي دا حتى آذان هندرة ديرا زوري دا جي آذان شيعي ديار كرن قوب سركب يعني باشا تا چه رادای هف پیمانا اجتماعی اپوزیسیون سوری و پشتوان بش به گاوا امریکی ره البته چقان نزدیک بوونە برا ئەمریکا و تورکیا دەبێ ئۆپۆزیسیۆنا سووری ئەرێ دکە ئیرۆ ئەو ینی بێ ئەمریکا نەممکنەت کۆمیتا دە سووری بگە بێ ئەمریکا تەنیکارێک چارەسەریە سیاسی و قوناغا بە گوهر جنێوێ دەجی خورد بکە ینی ئەڤانە ڕاستیەکە ینی ئەv تشتێ هەنێ ئۆپۆزیسیۆنا سووری چاوەکی باش لێ دەمەیزێنێ هەلبەت بەرژەوەندیە خەڵکێ سووری بەرژەوەندیە مەسلحە ئۆپۆزیسیۆنا سووریا گو ئەمریکا و تورکیا نزیک هەن باشا اگر نمونه من بج و عفرین لگور پلان امریکی ترکی هاتن بجهکرین لدورین کردی اندن کنها ناولی دکن روشحالات جمع فرات کرد و نظر ارمند بن؟ امریکا گارانتیا هری باش بو کردا امریکا معنی امریکا پروژه امریکی شی نلبس سوریا تنیا العراقي شي هيا لي داويجي سياسه وقت ما قلت هر تشتبه يعني برجون دي خوندنا ماجي غوري برجونديه ما خلق غوري برجونديه خود شامل لنا ممكن امريكا برنگا كيولو سهاساني جندري سوريا ده كان برغو قال لك سياسه مداري امريكي راغان انه معنا ما حتى داعش تيك وجه بيجي داعشي يعني ايرو او معنات امريكا غارانتيه كباش جبو كردا وجبو ما في قال يقردو ممكن امريكا ولو وكا نزهك هات سوريا ودرك لا فيق نقشه سوريا وعراقي بهورا تأبا كرن وبلكي قال لك سيناريو هنا إيرو باكوري سوريا تبعي ممكن تبي تركيا ببن وممكن صحراء عراقي وسينوري عراقي أردني بهورا تولي فلوجة وأنبار ببن إيرو نقشة كنو أو جيل سرماصا أمريكا وروسيا ممكن هردو دولتين أظن إيران وتركيا جيد خوازن هالوسط واهنا لداوي سياسة ومشاندنا بروجي دستي أمريكا وروسيا ديا لبيجومان هردو دولات جي روسيا تركيا وإيران جي أكثر هاري ما ظنن دهندوري سوريا ده كل عراق جي أنا شاوا إيران خرطة ده عراق ده إيرو تركيا جي خرطة دهندوري سوريا وهردو جي ولاتين سني شيعي جي بيجومان أمريكا وروسيا بربشعوا هردو دولات الصين باشه تو اگو جیگری سروکی پیمان اجتماعی اپوزیسیون سوری تا چه راده دبینک و افریک افتناها درست کردن خالن جافدری هماهنگی لگل ترکیا امریکا و ترکیا و بکفت برجوندیا کردان ده یا ناکفت برجوندیا کردان ده يعني او تشتيجو كريه براستي يعني ايرو امريكا هلبت او جبوني بيشا شركي بسكنيني لبروجا امريكي هيا دبي باكاكي وبيدج هاف دور بخير وابجي امريكا تركيا دخوازي بدم لزبون بدم كندا بكي لأب تشتيجو نهاجي دبي يعني راستيجي امريكا ريا شركي دقري وهل بدوك شاو اتفاقات الادلب اتفاق الادلب تشيبو يعني او اتفاقات الادلب تشيبونا براستي يعني وي نفس رنجي اللي هندري روجلاتي فراد دبرا والشرك نابرا روسيا وتركيا دا تشينابو ريجيم ايريشنكي لورجي امريكا ريل بيشا ايران بيشا ريجيم برضو هولدان هنا دخوازن يانجي بايدي يانجي ايران بآلاف قنديلي وغير قنديلي هنا كي دخوازن ممكن الريد بيشا نظام يا ايراني بقى بهور امريكا دكهبه داستا يمجي ريد بيشا تركيا شركي بمبارانك بيشا بيشكتنا روسيا ايران هكر هاتو او روسيا الهبنكر حمو احتمالات وسيناريوهات بيشا تايلي بقريبون وقشبو ازبينين باشا قدما امريكا هبونا خويا لشكري بين يجب حمو اوائل امريكا دهندري سوريا باكوري سوريا وقشبيني اما كرد هل بدبينين بوزيتيف براسي گلک سپاس جیگری سروکی هف پیمان اجتماعی اپوزیسیون سوری عبدالباسط حمود الگلمه و گلک سپاس بو بجدار بونا تر الگلمه دل دوانکی دج بو آرکی ریاض احمد اندام اوفیسا پیوندیان یا شپیلا پیش روژا کرد لسوریه بحثا سدمین گرتنا خواه لسردستی چکدارین پیادی دکن
و dibêje bi tenê tûmeta wî cudabûna nerînî û rexnegirtin bû li peyedê. ام وک سیاستمدار و چالکوانی سیاسی گوا ام کار دکن ام بدونه پیشیا خو اف گرتن و اف کریاری هانی وانا لی مخابن يعني هي منا اف گوا گو اف کریار عالی کسی اکادمی دیان سیاسی بن گو ایرود شرع کردی دی گو اف تشت ببی وانا لی تبکینا که جارنا ظروف هانا دهیلی گو اف تشت به يعني ام جبيجن امنا قالك يقولوا بيشكتين يا ام دبيجن او ماشي يقولوا فرا الجمع هي يا سينج فرا ام هاتن قرتن سرماني ما قوتني قوم تشتغلين جارناجي ما رخن ذكرن يعني وز بأبرخني هاني جما في منا ام وقت كسي سياسة مدار وانا ما قرتن ما برن ملجيكي دانين امان ويدا كسي هي وشار وشار دورا بشتي وينا آنين محكمة أو محكمة هاني أزمام عجيبين قد ميني دمها يعني وأفا يعني كرياري قد بنش عليه أنجمانا مجتمعية تبديل السوري وانا عند هذين كرياري هاني دريجنا بن كيم ببن هجر دخازن ديمقراطي بيشكتن تيكوي جواتا مدى عند هذين قو جولو تشي ترتر لێدوانێکی تایبەت دەژ بوارکێ شرۆڤەکاری سیاسی سەدیق شرنەخی ڕاگەهاند ئەگەر لە دیروکە پەکەکێ و پەیەدێ وەرە سیرکردن خویایەک و تو جاران پەکەکێ پادبەندی بە ڕێکەفتنین خوا نەکردیە و دەما و ڕێکەفتنان ئەمزە دکە بتەنێژ بۆ کێمکردنا فشاریە و دەمانەها دەژی پەیەدەی باسکێ پەکەکێ دخوازە ڕێکەفتنان ئەنجام بدە داکو فشارێ لەسەر خوا کێم بکە ji bo herdû têmên werêkirî Yekîtiya Hereka Kurdî yan jî avakirina mala Kurdî yan jî têkilî û xweşbûna nav Kurda de. Îro roj em yekîtî bi navê yekîtiyê ew tiştek nemumkin e. Em Kurd nikarin yekîtiyê bikin û eger me yekîtî kir jî rêya yekîtiya ne ev e. Lê tişta em dikarin bikin, em dikarin têkilî û nîzîkbûnekî bikin di nav mala Kurdî de. Ez berî bêjim îro em dişaxin şaxek partiyên pêncî hefta de Partiya Hereka Kurdî Netewî ê pêncî hefta de û şaxa PYD û PKK û evên feleka wê de. Ez bawerim tecrübe me kevin hema jî ispat kiriye çi yekîtiyên çêbûne û muhawelatên nîzîbûnê çêbûne bi PKK re yan PYD re hemû jî tektîkin tiştek ji wê negihaye serî. Lenû dva tektîkata de gelek jîrin gelek jî dikarin bileyzin. û îro roj wextê ew wefdê xwe lê dikin Kurdistana Iraqê û muhawelat dikin ji bona nîzîkbûnekî ew jî Amerîkana ji ware gotiye divê hûn wecihê xwe yê Kurdî pêşkêş bikin eger siva tiştek çêbû divê hûn wek Kurd bêne pêşkêşkirin. û em dizanin jî ew dikarin gerek renga bidine xwe ji ber vê yekê îro roj dixwazin nîzîkayîkî bi Hereka Kurdî re bikin ve xastan ku Meclis Wataniyê Kurdî an got Encumena Hozên Sûrî ragihand ku çekdarên PYD vekşandina xwe ji gundewarên Hesekê erê kiriye. Encumena Hozên Sûriyê ragihand ku çekdarên PYD vekşandina xwe ji gundewarên Hesekê erê kirin. Madar Hamad el-Esad berdevkê fermiyê bi navê Encumena Hozên Sûriyê ragihand ku serkirdeyetiya çekdarên PYD vekşandina çekdarên xwe ji deverên gundewarên Hesekê erê kir. El-Esad lêdwanekê de ji malpera Basî News re eşkere kir ku serkirdeyetiya çekdarên PYD vekşandina çekdarên xwe ji deverên gundewarê Hesekê û rawestandina kiryarên leşkerî û ewlehî derheqê sivîlan erê kir. Xwe nîşandan lê dijî PYD û hêzên hevpeymaniya navdewletî ku piştevaniya wan dikin di her du rojên borî de sedemeke sereke bû ku ew encam hati destxistin. Berdevkê fermiyê bi navê Encumena Hozên Sûriyê Madar Hamad el-Esad ew encam bi destkeftinekê ji miletê Sûriyê re bi giştî pesend kir. Her divê derbarê de wek nerazîbûnekê li ser kiryarên PYD û çekdarên bi ser ve û rewşa aborî û ewlehî ya ku ba jarokê şedadeyê ser parêzgeha Hesekê ve tê de derbas dibe roja duşema borî xwenîşandanekê rû dabû. Xwenîşandaran sloganên dijî PYD gotin û daxwaza derketina PYD ji şedadê kiribûn.
جالی خواه چکدارین سوریه دموکراتیک حسد ین سر به پیده و بچکو اتومبیلین لشکری ایریشی خونیشانداران کربون و گله آویتون وان هجمارک بریندار کرن لی تا دمک دریج خلکن شداد لجادایان گهشتن هاو و کومبون و لهمبر وان راوستیان. لگوری هنجه دارین خوجهی بلاف کربون چکدارین حسد ین سر به پیده و گندی الحریر جی ین نزیکی باجارو که شداده به توپن هاون آرمانج کربو. انجام ده ولاتی کی سیویل هاتو بو کشتن و دوزارو کین ویجی به تندی بریندار بوبون و دستو لنگین وان جبر گرانیا برینان هاتبون برین. درباره تو باران کرنا گندی الحریر و صدامن وی بویره خونیشاندانا شدادی روشک و او باجاروک گهشتی ده. هروها راگهاندنا بردفک بناوی حوزن سوریه درباره وکشاندنا چکدارن پیده تانها تو داخویانیک جالی پیده و نهاتیه در. بریارا وکشاندنا چکدارن پیده دمکی دتی کو پیده بصدان کریار لدیجی چالکوان سرکردو آلیگرین انجمن اجتماعی کرد لسوریه لروجاوای کردستان انجام دایا و هنجی بردوامه. بیکو سیاست اخوا در حق ملت کرد راوستینه. آنکو گوهرتنه که تیدبکه توی همی بانگین یک ریزیا مالا کردی جعالیه تواهیا ملت کرد و. جدابون دنافبرا چکدارن پیاده ده بویا روشک گشتی و چکدارن پیاده به حلمتکا گرتنی لگوندین سینوری رادبن. ده در حقیقه چخشین که اگر هی آلیکاری آوان چکدارن جدابوی ین پیاده دکن رابونه. هفدمی گفن ترکیه ین درباره ایریشک لشکری لسر هندورین کردستان سوریه ین سینوری به ترکیه را روشک جدابونه دناف چکدارن یپگه ین بسر پیاده و درست بویا. به تایبەت سەرکردەیەن لەشکەری یەنکۆ ji ber sedemên cuda berê xwe didin revê diriyên qaçax re di sînorê Bakur û Başûrê Kurdistanê re. Hin serkirdeyên leşkerî yên YPG û Hesedê yên ku ew bixwe bingeha hebûna PYD ne ya ferskirî li Kurdistana Sûriyê û bi hevrêzî li gel hin aliyan li Tirkiye berê xwe didin dîwarê sînorî yê konkrît li ser sînorê Rojava û Bakurê Kurdistanê. û li aliyê dî alîkarî ji bo derbaskirina dîwar bi wan re tê kirin ta xwe bigihînin Tirkiye. Her ew serkirde û endamên hêza çekdarî ya PYD li Rojavayê Kurdistanê yên berê xwe didin Tirkiye hin caran tên kuştin ji aliyê çekdarên PYD ve eger PYD bi reva wan zanî. Ji bo rêgirî li wê rewşa ku bi awayekî berçav belav bûye di nav çekdarên PYD de PYD dest bi hilmeteke pişkinîn û dîvçûnan kiriye lê gundên sînorî yên Başûr û Bakurê Kurdistanê. û xelkên wan gundan bi alîkarî di reva çekdarên xwe de ber ve Bakur û Başûrê Kurdistanê ve tewanbar dike. Çekdarên PYD yên ji navrêzên PYD direvin ber bi Başûrê Kurdistanê ve jî bi hevrêzî li gel qaçaxçiyên wê deverê xwe digihînin aliyê dî yê sînor ku bihteriya wan qaçaxçiya bixwe endam û alîgirên PYD ne û bi nêzîkbûn ji wê partiyê karê xwe yê qaçaxçiyê birêve dibin. Ev hilmeta niha Rûdê de di nav PYD de nekevne û ji serdema PKK ve berdewam e lê berê tenê rewşên tekane bûn û wêrê xistinê karî bû tirsa kuştinê di dilê wan kesan de biçîne yên ramana cudabûnê ji navrêzên wê dikin û kesê cudabûyî li her cihekî ba dihat kuştin û gelek nemûne di dîroka vê partiyê de hene. Gelek ciwanên tevlî wêrê xistinê dibûn û ji ber poşmanî û vîna jiyaneke normal berê xwe didan cudabûn û revê û hin aliyên dî jî ji ber diziyê ji nav PYD cuda dibûn. Di demekê de ku bajar û bajarokê devera Cizîrê ya Rojavayê Kurdistanê li ser şopa Efrînê li ser torekê ji tonelên PYD dimîne, ew torên kobûn egera jiyan ji destana sê kesan li bajarê Amûdê û hejmarek xanî ketine metirsiya Roxanê de berpirsekî leşkeriyê pile bilind ji nav çekdarên PYD reviya û gihişte Tirkiye û planên tonelan ji Tirkiye re eşkere kirin. Ji dereke taybet di sêzdehê mijdarê de ji sala 2018 ve ji Kurdistana Sûriye ragihand ku berpirsê di navçekdarên YPG de yên bi navê Delîl Ahmed ji bajarê Dirbêsiyê li Kurdistana Sûriye ji navçekdarên YPG berê xwe dabû Tirkiye. Ji derê tekez jî kir ku Delîl Ahmed planên leşkerî bi taybet yê tonelan Anko Xendeqan bi xwe re biriye Tirkiye û eşkere kiriye. Her wiha berî ku bireve $400,000 Amerîkî dizîne û bi xwe re birine. PYD baskê leşkerî yê rêxistina PKK û ji ber ku rêxistineke li ser bingeheke sist û lawaz ji birjewendiyên kesayetî û rêbaza ezîtiyê hatiye ava kirin û di bingeh de rêxistineke nemiroviye û dijatiya pirsa Kurdî dike, tenê kesayetiyên lawaz û bêrewşenbîrî li xwe digire û kesên ku mejiyê wan tê şuştin û tevlî wê rêxistinê jî dibe tê perwerdekirin li ser heman ideolojiyê û kesayetiya xwe ji dest dide serbarî tevlêkirina kesên nepispor û bicihkirina wan di hin waran de ku ne cihê waye.
نجارەیەکەیە یا کۆ بەرپرسێکی پلە بلند ji navçekdarên bi ser PYD ve cuda dibe lê ew yek bi berdewamî tê rûdan. Beryanîha jî Talal Silo berdevkê bi navê çekdarên Hesedê yên bi ser PYD ve ji PYD cuda bû berê xweda Tirkiye. Hin caran û ji ber poşmaniyê ku kesin hebûn tevlî PYD bûn bi armanca beşdarî di projeyeke habergiriyê de lê piştî ku ew rêxistin ji nêzik ve dîtin nikarî bûn berdewam bin di nav wan de. Ku ji wan jî Hüsamüddîn Awak Emîdê ku ji Qesedê cuda bûye ku Awak piştî destpêşxeriyên wî di hewlên nêzîkkirinekê de di navbera aliyên Kurdî de û veger ji bo rêkeftinên hewlêr û dihokê raserî girtin û hewlên terorkirinê ji aliyê PYD ve hat. û ji ber wê yekê jî Awak cuda bû û berdewam e di eşkerekirina nehêliyên PYD de û siyaseta wan ya çewt. Awak derbarê cudabûn ji çekdarên bi ser PYD ve dibêje ku çil serkirdeyên PKK di dema şerê Efrînê de berê xwedan Tirkiye û nehêniyên tunelên Çiyayê Parsê û Efrînê eşkere kiribûn û bi her yekî re milyonan dolar hebû. Ji wan jî heval Bekdaş, heval Heter, heval Siyament, heval Egîd, heval Tolhildan, heval Zagros, heval Çiya Efrînî, heval Sedîqê Eyranî, heval Seyfeddîn, heval Cemal, heval Şihab û Ebu Şihab heval Ceger. Ew zaniyarên Awak niha cih bi cih dibin û rev û cudabûn di navçekdarên PYD de bûye rewşeke giştî. Grupa Ahrar Şerqiya ya ser bi çekdarên artêşa niştîmanî ve tê pêşbînîkirin ku yekem grup be di şerê Rojhilatê Feratê de bejdar bibe. Ji ber ku ew grup şarazayê dîmografiya deverê ne û ew niha tên amadekirin ji şer re. Gelek axeftin li ser rewşa Rojhilatê Çemê Firatê di demadayî de hate kirin û behsa êrişa Tirkiye û grupên ser bi opozisyonê ve jî li ser tê kirin. Li gor hî çavdêrên li ser rewşa Rojavayê Kurdistanê ku eger heye yekem grup şer li dijî devera Rojhilatê Firatê bike grupa Eşerqiya be. Ew grupa ku bi navê xwe yê xirab tê nas kirin. Navê grupê bi devera Rojhilatê Sûriye vegerê daye û çekdarên wê bi tenê xelkê dêrazorê ne. Ji derên leşkerî ji Ajansa Aneb Beledî re danezanîn ku Tirkiye hewl dide ku çekdarên Eşerqiya di şerê Girêspî de bejdar bike, da ku ermancê xwe bicih bike û ew yektê ji ber ku ew çekdar pisporên di demografiya deverê de. Tevî ku tenha Tirkiye bi giştî amade nebûye ta derbasî Rojhilatê Firatê bibe, lê hewldana Tirkiye berdewam e di nav wan amadekariyan de amadekirina çekdarên artêşa niştîmanî ji çi proseyek leşkerî re û di pêşiya wan de grupa Ahrar Eşerqiye. Piştî ku Efrîna Rojavayê Kurdistanê di adara Bûrî de ji aliyê Tirkiye û grupên bi ser ve hata kontrolkirin, navê grupa Ahrar Eşerqiye hata berizkirin bi binpêkirinên ku derheqê welatiyên Kurd de radibûn. û mal û milkên xelkê Kurd yên Efrînê desteser dikirin, her wiha tohmet li ser wê grupê hat kirin ku dest li ser zeviyên çandiniyê jî danîn. Her wiha çalakvanên Efrînê berî demekî parça vîdyoyek belav kirin, têde hatibû xuyakirin ku grupa Eşerqiye tabloyek durust kiribûn û li ser hatibû danîn bi xêrbên dêre zorê. Di hêjdeyê vê meha mijdarê de şer û pevçûnên giran di navbera grupên çekdariyên li Efrînê dimînin û grupa Ahrar Eşerqiye hate rûdan. û nîzîka 25 ji çekdarên her du aliyan hatin kuştin û hat gotin ku ew şer hat encamdan ji ber binpêkirinên ku grupê Ahrar Eşerqiya derheqê welatiyên Efrînê radibin. Lê piştî wê hat xuyakirin ku sedem ji wê yekê Tirkiye dixwaze wan li deverên din yên Rojavayê Kurdistanê bikar bîne. Piştî birîna ji çend salan careke dî her sê rojnameyên Sûriyên nêzik ji rejima Esed, rojnameya Tişrîn û Behs û Sewra vegeriyane bajarê Hesekê li Kurdistana Sûriyê. Ew sê rojnameyên ku tên naskirin bi veguhestina nerînên rejima Esed û Partiya Behs niha li parêzgeha Hesekê tên bilavkirin. Moskô ragihand ku rewş li Idlibê metirsîdar e tevî hewlên Tirkî. Maria Zakharova berdevka fermî ya Wezareta Derve ya Rûsyê îro ragihand ku rewş li Idlibê ne aram e. Roj bi roj metirsîdar dibe. û hewlên Tirkî ji bo peydakirina ewlehiyê li Idlibê, Zakharova serbar kir ku ta niha rêkeftina Tirkî Rûsî di derbarê devera bêçek li Idlibê li ser xakê bi temamî bicih nebûye û ta niha grupên leşkeriyên tundrew li devera bêçek hene û ew yek cihê metirsiyê ye. Şanderê Amerîkayê taybet ji bo Sûriye James Jeffrey ragihand ku pêwîst e hemî mîlîsên biyanî ji Sûriyê derkevin û bi taybetî yên Îranê û diyar kir ku Beşar el-Esed matirsiye li ser Sûriyê bêhtir ji hemî kesan.
شاندر امریکیه تایبت جبو سوریه جیمز جفری راگهاند گستروکی رژیما سوریه ماترسیه که مزنه لسر سوریه بهتر جه هر کسی که دن و تکسکر لسر گرنگیا درخستنا میلیسن ایرانی جی سوریه. جیمز جفری داخوانیه که روزنامه‌وانی در راگهاند گستروکی رژیما سوریه بشار الاسد ماترسیه لسر سوریه و پیوسته میلیسن ایرانی جی سوریه درکوین جبو وگرا اولهیه جدفره بگشتیره. د برداومی آخفتنا خود جفری بالکشان سرویه که گو رژیما سوریه و روسیا ده هیاما 7 سالان ده سوریه بگشتی و ایران کرن برای شر اپوزیسیونه و سربار کرو گوت ام دخوازن سوریه آرامیه که ده بجی لگل خواه و جیرانن خواه. جفری مترسیا خوش رولا ایران دفره ده دیار کرو گوت اگر ام بخوازن لحفاتنک لسوریه پیک وره و اولهی وگره سوریه پیوسته همی ملیسن ده سوریه ده در کونجه. شاندر امریکی دیار کرد گو ایران دخوازه در باسی دزگهن رژیما سوریه ببن وکی گو لبنان و عراق و یمن بکار آنینه. هروها هبونا ایرانی رید ده دوباره وگره چکدارن داعشه لوما در کتنا ویج سوریه پیوستیه کمازنه. بریانه هاجی روزنامه معارف یا اسرائیلی جراگاند بو گو نتنیاهو لپیشیا اندامن کمیتا در و بروانیه ی ولاتی خو اشکره کربو گو سروکی روسیه ولادیمیر پوتین دا خواج اسرائیل کریه گو سزاین امریکی لسر ایران کم بگه برانبری کشاندنا چکدارن ایرانی جی سوریه. لدر عاید هفدمی که رژیم اسد ولاتیان تبلی لشکریان نچار دکن دبن دروش ما روش آورده ده به تایبتی پشتی که تواهی در عایکتیت بن کنترول اسد ده جاره کدن دروش من دجاتی اسد لناوا باجار در عای و گندوارن وی بلند بن و دیارده رواندن ولاتیان و سربست بردان وان برانبر برک پره کتیه دروژفا در عایده. هروها سوز و گفین وگره دروش من نوکرن شورش سوری بلند بن. لگوری جدران رژیم اسد تنه به تبلیغ ولاتیان جبو لشکریان نچار مجوله. ولات کوریا باشور بریار دا کو میلیون دلاری پیشکش بکه جبو آواگرنا دبستان کی جبو پنابران لولایتا اورفا لترکیه. بالیوزی کوریا باشور لی ترکیه چوی هونگی راگهاند کو او گهشتن ریکفتن کی جبو پیشکش کرنا میلیون دلاری جبو آواگرنا دبستان کی مزن جپنابرین سوری را لی ولایتا اورفا لی ترکیه. نافبوری هروها دیار کر کو وی سردانا اورفا کریه جبو امزکرنا ریکفتن آواگرنا وی دبستانی و هیوی کر کو پروژین بوی آوایی بردوام بن. ده چارچوبه چالاکین فستیوالا کردستان یاستران کردی لهریما کردستان ده سه روزان لهوله بردوام بکه کمک هنرمندین روجاوای کردستان جی بجداری دوی فستیوالی ده دیگه کما روجاوای هنری کو هجمار هنرمندین روجاوای کردستان یه نافدار پیکته و دناوان ده هنرمند محمود عزیز شاکر بجداری ده فستیوالا کردستان یاستران کردی ده کریه کو او فستیوال جده چهارشنبه و دست پیکریه و بریاره سباب داوی وره. چالاکین فستیوالا کردستانی یاستران کردی لهولا روشنبیری یا لسر ریا کرکوکی لنزیکی سرکردهاتیا زانکویا صلاح الدین لهولری بری بدچه. به بجداری اجماره یک ناوندین چاپکرین پیشانگه هکه پرتوکان کوتی ده پرتوک به هر دو زمانین کردی و عربی ده پیشانگه ده هبون لباجار حسکی هاتیه لدارخستن و روشنبیرین کرد دلخوشی خواه به لدارخستن پیشانگه دانه خویا کرن. بێگومان پێشانگا پرتوکا لە هەر دەری تشتێکی پیرۆز سەیدای جگەرخوین دەبێژێ خوێندن نەبی کەس ناچی پێش پێیدا دەبن پردرد و ئێش هەردەم دەبن دەستێنەیار دەبن ئەم خوکی و بێش تشتێک وەک پرتوکی هەوالی مەرتنە پرتوک ڕامانێ پرتوک زانەبوونێ پرتوک سنجی ئەخلاق یعنی پرتوک پێشکەتنێ پرتوک تهذیبی اب پیشانگه ها پرتوکی آگروک اب بوی سری 3 ساله لرو آبا بدیده نابندای آبری قامشتو بو هر ساله که بگشتیل قامشتو چه دی بو آنکا ایجا بوی آگروک لحر باجارکی چه دکن اب پرتوکی آنکا لوی پیشانگه دسته چاندی پیرا بوی
براسی کالکی جی پیروزی نویسکارین ما روشنبیرین ما داهنرین ما حچی هی تید برهمی خو دوشین و رابای خوندکاران دکه لیجبر کو بساده ساله حقنه به هزار ساله چند ما اسمیلاسیون بو زمان ما قد خبو ملت ما بگشتی دوری تاریخ خو دوری فلکلور خو دوری وجه خو کتبو او جی اسباب هبو بر دستلداران و صادقت لیرو درفت و بیاب هاتی و ابر هم بر راخستن تشتی بشارتی جملت ما جاردی بی خویا کرن لی تبلولوژی جاردی نوک داخوازی خواندمان زمان کردی هینجی کیمن بێگومان پێشنگەهێ گەڕۆک ئاپرتوکە گاوەک باش ڕاستی ji بۆ گۆدانا پرتوکێژی زێدە ji بۆ گیژی ئەم کارە بن گەل ئاگاهدا بکەن و بەری بدم خوێندنێژی گاوەک باش لێ تێرێ ناکێ نەرینامدە divê gelek gavin din jî bênametin ji bo xatirê em karibin rewşa xwendinê li deverê baş bikin balî başbûnê dibin ji ber em zanin pirtûk jêdera serekeyê ji zanînê re û gelek nexwîne wê timî li paş bimîne wan zanin rewşa xwendinê ne tenê li devera me Rojavayê Kurdistanê lêberê li ciyanê tevahî jî rewş nebaşe bi taybet rojhilata navîn ji lewra em bixwazin gelekî li pêş xînin gelek li pêş keve divê em berî bidin xwendinê îro ro pêşengeha pirtûka ji Qamişlo dest pê kir û li devera digere li deverê Rojavayê Kurdistanê çû Dirbêsiyê çû Serêkaniyê çû Amûdê hat hesekê bi rastî em kêfxweşin vê gava hanê tiştekî pîroz دوچین مبداوی هاتن امی سرنوچان لبیرا و بینن خبرکار عبدالرحمن اپو اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریا سپاسیا تواهی عالی و کساتین سیاسی و چین و تویجین روجاوای کردستان کرد که به گرمی پیروزباهی سربستبردان آوی کرن امریکا و چند خالک چافدیری لسر سینور هفبشی ترکیه و روجاوای کردستان درست بکه پیاده و چکدارن خواهج شداد وکشینه و پشتی برینا چند سالان جه روزنامه این سر به رژیم اسد و وکه جاران و گریان باجار حسکی شروبکارن سیاسی این کرد دبیجن پککی و پیاده تجاران پابندی بریکفتنان نبون و نابن ببینند خوشیده